അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. ഏറ്റവും സ്നേഹ ബഹുമാനം നിറഞ്ഞ മുഅ്മിനീങ്ങളെ, അൽഹംദുലില്ലാ നമുക്കിന്ന് പരിശുദ്ധമായ മൗലിദുകളിൽ നമ്മൾ ഏറ്റവും കൂടുതലായി കേരളക്കാർ മാത്രമല്ല ലോകമെമ്പാടും എന്ന് തന്നെ പറയാം ആളുകൾ ഏറ്റെടുത്തു ചൊല്ലുന്ന നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ മദ്ഹുകളുടെ സമാഹാരമാണ് ഈ മങ്കൂസ് മൗലിദ്. ആ മങ്കൂസ് മൗലിദ് പൂർണ്ണമായും നമുക്ക് ഒന്നിച്ച് പാരായണം ചെയ്ത് നല്ലവണ്ണം ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാ കാര്യങ്ങളും പറഞ്ഞ് നമുക്ക് ദുആ ചെയ്യണം. ആമീൻ ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. നമുക്ക് സമയം കളയാനില്ല, നേരെ നമുക്ക് മൗലിദിന്റെ മജ്ലിസിലേക്ക് കടക്കാം. നിരവധി ആളുകൾ പ്രത്യേകം ഇൻഷാ അല്ലാഹ് ഇന്നത്തെ മജ്ലിസ് ഉസ്താദ് എന്തായാലും ഞങ്ങൾക്ക് വേണ്ടി ദുആരക്കണം എന്നൊക്കെ പറഞ്ഞവരുണ്ട്. എല്ലാവർക്കും വേണ്ടി, ആരുടെയും പേരൊന്നും എടുത്തു പറയുന്നില്ല, എല്ലാവർക്കും വേണ്ടി ഇൻഷാ അല്ലാഹ് നമ്മൾ അവസാനം ദുആരക്കും. അള്ളാഹുവിന്റെ വലിയ റഹ്മത്തും ബറക്കത്തും ഇറങ്ങുന്ന സദസ്സായി നമ്മുടെ ഈ മൗലിദിന്റെ സദസ്സ് അല്ലാഹു തആല ആക്കി നമ്മളെ ഖബൂൽ ചെയ്യട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. إلى حضرة نبينا وحبيبنا مصطفى محمد صلى الله عليه وسلم وإلى حضرات أهل الخير والفضل كلهم أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي يطلع في شهر ربيع الأول قمر نبي الهدى وأوجد نوره قبل خلق العالم وسماه محمدا. اللهم صل وسلم وبارك عليه. وأخرجه في آخر الزمان كما قدر وأبدى وألبسه خلعة الجمال التي لم يلبسها أحدا فولد بوجه أخجل قمرا وفرقدا. ألا هو الذي توسل به آدم عليه السلام وافتخر بكونه والدا واستغاث به نوح عليه السلام فنجا من الردى وكان في صلب إبراهيم عليه السلام حين ألقي في النار فعاد وصار لهبها مخمدا. ورأت أمه آمنة رضي الله عنها حين حملت به ملائكة السماء مددا. ودخل عليه الأنبياء وهم يقولون لها إذا وضعت شمس الفلاح والهدى فسميه محمدا. اللهم صل وسلم وبارك عليه. قال الله عز وجل لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. وروي عن النبي صلى الله عليه وسلم أنه قال كنت نورا بين يدي الله عز وجل قبل أن يخلق آدم عليه السلام بألف عام يسبح الله ذلك النور وتسبح الملائكة بتسبيحه. فلما خلق الله تعالى آدم عليه السلام ألقى ذلك النور في طينته وأحبطني الله في صلب آدم عليه السلام إلى الأرض وجعلني في السفينة في صلب نوح عليه السلام وجعلني في صلب الخليل إبراهيم عليه السلام حين قذف به في النار ولم يزل ينقلني ربي من الأسلاب الكريمة الفاخرة إلى الأرحام الزكية الطاهرة حتى أخرجني الله من بين أبوي ولم يلتقيا على صفاح قط. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صلي وسلم.
الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي والحبيب العربي أنت تطلع بيننا في الكواكب كالبدور بل وأشرف منه يا سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي والحبيب العربي أنت أم أم أبو ما رأينا فيهما مثل حسنك قط يا سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي والحبيب العربي أنت منجينا غدا من شفاعتك الصفا من لنا مثلك يا سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي والحبيب العربي ارتكبت على الخطا غير حسر وعادات لك أشكو فيه يا سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي والحبيب العربي إننا نرجو إلى كأس حوضك للعطاش يوم نشر كتابي يا سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي والحبيب العربي الشفاعة هب لنا في القيامة مشفقا وأهلنا الله يا سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي والحبيب العربي الصلاة على النبي كل وقت دائما لاح نجم في السماء سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي والحبيب العربي بسم الله الرحمن الرحيم روى كعب الأخبار رضي الله عنه لما أراد الله تعالى إظهار النور المخزون وإبراز الجوهر المكنون من عبد الله إلى بطن آمنة رضي الله عنها أطهر فتاة في العرب وذلك في ليلة الجمعة من شهر رجب آمار رضوان عليه السلام
ففتح أبواب الجنان وتزينت الحور والولدان ودقت بشائر الأفراح وزهرت كواكب الصباح ونادى مناد في السماء والأرض ألا إن النور المكنون منه سيد البشر في بطن آمنة رضي الله عنها قد استقر ولما انتقل نور نبينا محمد صلى الله عليه وسلم من عبد الله إلى بطن آمنة رضي الله عنها اهتز العرش طربا واستبشارا وزاد الكرسي هيبة ووقارا وامتلأت السماوات أنوارا وضجت الملائكة تهليلا واستغفارا فأصبحت آمنة رضي الله عنها تلك الليلة والأنوار تلوه في جبهة المؤتمنة وأمنت به من المخاوف الكامنة وظهرت الانتقال نوره الآيات وتباشرت به جميع المخلوقات ولما حملت به صلى الله عليه وسلم في رجب الهنا بشرت في شعبان بنيل المنى وقيل لها في رمضان لقد حملت بالمطهر من الدنس والخنا وسمعت الملائكة في شوال يبشرونها بالظفر بغاية المناورات الخليل إبراهيم عليه السلام في ذي القعدة وهو يقول لها أبشري بصاحب الأنوار والوقار والسناء وأتاها في ذي الحجة موسى الكليم عليه السلام وعلمها برتبة محمد صلى الله عليه وسلم وجاهه الأسنى وناداها في محرم جبريل عليه السلام بأن وقت ولادتها قد دنا واصطفت الملائكة منزلها في سفر فعلمت أن موعد السرور قد قرب ودنا فلما هل ربيع الأول أضاءت الأرض والسماء وأشرقت البيت والصفا ثم لما جاء وقت الولادة وخرج منشور السعادة وجد بآمنة رضي الله عنها أمر الولادة وحان بروز الشمس السعادة تلألأ الحق نورا أضاء ونشرت له في الكون أعلام الرضا وإذا بطائر أبيض قد سكت من الهوى فمر بجناحيه على بطن آمنة رضي الله عنها مسرعا فضربها المخاض ليلة الاثنين 12 من شهر ربيع الأول وولدت صبيحتها نبي الثقلين صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا ربي صلي وسلم يا ربي صلي على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي ولد الحبيب سيد المتعبد والنور من وجناته يتوكد يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي جبريل نادى في مناصات حسنه هذا مليح الكون هذا أحمد يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي هذا كحيل طرف هذا المصطفى
هذا جزيل الوصف هذا سيد يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي هذا جميل نعتي هذا المرتضى هذا مليح الوجه هذا الأوحد يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي هذا الذي خلعت عليه ملابس ونفائس فنظيره لا يوجد يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي قالت ملائكة السماء بأسرهم ولد الحبيب ومثله لا يولد يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي بشرى لأمته برؤية وجهه هذا هو الجاه العظيم الأزيد يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي ولدته مختونا ومكحولا كما قد جاء في الخبر الصحيح المسند يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي صلى عليك الله يا عالم الهدى ما ناح طير في الغصون يغرد يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي بسم الله الرحمن الرحيم وروي أن آمنة رضي الله عنها رأت حين وضعته صلى الله عليه وسلم نورا أضاء له قصور بصرى من أرض الشام وروي أن آمنة قالت لما وضعته مددت عيني لأنظر ولدي فلما أره ثم وجدته في المخدع وهو مكحول مدهون مختون ملفوف بثوب من الصوف الأبيض ألين من الحرير يفوح الطيب من جنابه وجعلت أنظر إليه وإذا منادي ينادي أخفوه عن أعين الناس قالت فما كان غيبته وحضوره إلا كلمح البصر ولما كنت متحيرة في ذلك إذا بثلاثة نفر قد دخلوا علي كأن وجوههم أقمار وفي يد أحدهم إبريق من الفضة ومع الآخر طشت من الزبرجد الأخضر وفي اليد الثالث حريرة بيضاء مطوية فنشرها فإذا هي خاتم يحير أعين الناظرين
أعين الناظرين من شدة نوره حمل بني وناوله لصاحب الطشت وأنا أنظر إليه فغسله من ذلك الماء الذي في الإبريق 7 مرات ثم قال لصاحبه اختم بين كتفيه بخاتم النبوة وهو خاتم النبيين وسيد أهل السماوات والأرض أجمعين. وقيل لما ولد النبي صلى الله عليه وسلم خمدت تلك الليلة نار فارس بعد الضراب ولم تكن خمدت قبل ذلك ب1000 أيام وارتج إيوان كسرى وسقطت منه 14 شرفة وغالت بحيرة الساوى وأصبحت أصنام الدنيا كلها منكوسة ورميت الشياطين من السماء بالشهب الثواقب وانبلج السحب الحق وبطل ما كان يعمله كل كاذب. وروي عن يحيى بن عروة أن نفرا من قريش كانوا عند صنم من أصنامهم قد اتخذوا ذلك اليوم عيدا من أيامهم ينحرون فيه الجزور ويأكلون ويشربون قد عكفوا عليه يخوضون ويلعبون فدخلوا عليه فوجدوه مكبوبا على وجهه فانقروا عند ذلك عليه فردوه إلى حاله فانقلب انقلاب صاغر ففعلوا ذلك 3 وهو لا يستقيم فلما رأوا ذلك أبدوا حزنا وتألما وأصبح العيد الذي كانوا فيه مأتما. فقال عثمان بن حويرث ما له قد أكثر التنكس إن هذا لأمر حدث وأنشد وقلبه يصلى بالنار. صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا ربي صلي وسلم. صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية أيا صانم العيد الذي صف حوله صناديد من وفد بعيد ومن قرب صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية تنكست مقلوبا فما ذاك كلنا فمن هزننا قد دارت العير بالسحب صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية. فإن كنت من ذنب أتينا فإننا نبوء بإقرار ونلوي عن الذنب صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية. وإن كنت مغلوبا ونكست صاغرا فما أنت في الأوثان بالسيد الربي صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية. تردى لمولود أضاءت بنوره جميع فجاج الأرض خوفا من الرعب صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية. ونار جميع الفروس قد خامدت له وقد بات شاه الفروس في أعظم الكرب صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية. فيا لا قصي ارجعوا عن ضلالكم وحبوا إلى
الإسلام والمنزل الرحب صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية. بسم الله الرحمن الرحيم. قال ابن إسحاق لما كان اليوم السابع ذبح عنه جده عبد المطلب وقام بأمره كما يجب ودعا قريشا وأطعمهم وأكرمهم فلما أكلوا قالوا يا عبد المطلب ما سميت ابنك؟ قال سميته محمدا اللهم صل وسلم وبارك عليه. فقالوا قد رغبت عن أسماء آبائك. قال أردت أن يحمده من على الغبراء محمدا سموا نبي الهدى وهو أحق الناس بالحمد صلى عليه الله ما أشرقت شمس الضحى في ذلك السعد. فلما كان وقت ظهور أسراره وإشراق الكون بأنواره فبينما آمنة رضي الله عنها في بيتها وحيدة مستأنسة ببركاته وهي فريدة ولم تشعر إلا وقد أشرق في بيتها النور وعمها الفرح والسرور وأقبلت الملائكة والحور وحف حجرتها أنواع الطيور وهي تسمع لازدحامهم واختفالهم لقدوم الحبيب همزة. وكيف لا وسيد العالمين في بيتها أمسى. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل وسلم. صل رب العالمين على سيد الكونين والسرج إن بيتا أنت ساكنه ليس محتاجا إلى السرج. صل رب العالمين على سيد الكونين والسرج وجهك الله حجة يوم يأتي الناس بالحجج. صل رب العالمين على سيد الكونين والسرج ومريضا عند زائره قد أتاه الله بالفرج. صل رب العالمين على سيد الكونين والسرج فاز من قد كنت بغيته والسماء في أرفع الدرج. صل رب العالمين على سيد الكونين والسرج باذلا في الحب محجته سامحا بالروح والمهج. صل رب العالمين على سيد الكونين والسرج يا كريم الجود راحته فكفيت البحر واللجج. صل رب العالمين على سيد الكونين والسرج أنت منجينا من الحرق من لهيب النار والأجج. صل رب العالمين على سيد الكونين والسرج ذنبنا ما حيل يمنعنا من ظروف الدمع والعجج. صل رب العالمين على سيد الكونين والسرج
حبكم في قلبنا محو من رئين الذنب والحرج صل رب العالمين على سيد الكونين والسرج صبكم والله لم يخب لكمال الحسن والبهج صل رب العالمين على سيد الكونين والسرج إننا نرجو لشافعنا لصلاح الدين والنهج صل رب العالمين على سيد الكونين والسرج وهو نجانا من البلوى طيبه في العالم الأرج صل رب العالمين على سيد الكونين والسرج ربي وارزقنا زيارته قبل قبض الروح والخرج صل رب العالمين على سيد الكونين والسرج صل يا ربي على الهادي لسبيل الحق والفرج صل رب العالمين على سيد الكونين والسرج بسم الله الرحمن الرحيم قال علي بن زيد رحمه الله تعالى كان إلى جانبي رجل ذمي وكنت في شهر ربيع الأول أدعو الفقراء وأعمل مولدا للنبي صلى الله عليه وسلم فقال لي ذلك الذمي لما تفعل في هذا الشهر دون غيره فقلت فرحا بمولد رسول الله صلى الله عليه وسلم لأنه ولد في هذا الشهر فجعل يهزأ بي فعز علي ذلك ووجدت من ذلك أمرا عظيما فلما نمت في تلك الليلة رأيت رسول الله صلى الله عليه وسلم في المنام فقال لي ما بك فأخبرته بخبري مع الذم فقال لا تهزن فإنه يأتي إليك غدا وهو مؤمن قال فاستيقظت وقد تزايد وجدي وأنا أنتظر إنجاز وعدي والصحب المدامع قد جرت على خدي وإذا بالباب يطرق والذمي يقول افتح فقد زال صدى قلبي إن كان الحبيب قد كان عندك فالبارحة قد كان عندي قال ففتحت له الباب فدخل وهو يقول لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم فقلت له ما شأنك قال رأيت الليلة رجلا حسن الوجه طيب الرائحة عظيم الهيبة أزج الحاجبين سهل الخدين وإذا تكلم فعليه البهاء وإذا صمت فعليه الوقار حلو المنطق إذا طلع تقول هذا البدر المنير وإذا مشى يفوح منه المسك والعنبر ما حسن وجهه وما أطيب رائحته فأردت أن أقبل يدي قال أتقبل يدي وأنت على غير ديني فقلت من أنت الذي من الله علي بك قال أنا الذي أرسلت رحمة للعالمين أنا سيد الأولين والآخرين أنا محمد صلى الله عليه وسلم خاتم النبيين ورسول رب العالمين فقلت لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم ففتح يديه وعانقني ثم قال هذه الجنة وذاق القصر لك فقلت ما علامة ذلك قال أن تموت غدا قال صاحب الحكاية فبينما هو يحدثني وإذا بالباب يطرق وقائل يقول إن كنت أنت خذيت يوما باللقاء زال الجفاء عنا وقد زال الشقاء فقلت له من هؤلاء قال زوجتي وابنتي قال فدخلتا وهما تقولان لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم فقال لهما كيف إيمانكما قالتا رأيناه كما رأيت رأي عين وإن كان وعدك بقصر فقد وعدنا بقصرين قال فمات الرجل في الوقت وفي الغد ماتت ابنته وفي اليوم الثالث ماتت زوجته رحمهم الله تعالى ورحمنا معهم
അൽഹംദുലില്ലാഹില്ലദീ ജഅലനാ മിൻ ഉമ്മത്തി മുഹമ്മദിൻ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ കുല്ലമാ ദകറഹു الذاكرون وغفر عن ذكره الغافلون صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا ربي صل وسلم يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي أحيا ربيع القلب شهر المولد كل الأنام بذكر مولد أحمد يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي جاءت لمولده الشريف بشائر وخوارق العادات ليلة مولدي يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي آياته والمعجزات كثيرة شهدت بصحتها عقول الحسد يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي البدر شك بأمره والشمس إذ غربت له ردت بغير تردد يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي والوحش والأشجار كالسجدت له وعليه كالسلمن بعد تشهدي يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي ومن اليسير سقى وأطعم جيشه حتى اكتفوا ويسيره لم ينفدي يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي وله الوسيلة والفضيلة والعلا ومقامه المحمود يوم الموعد يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي أوصافه ما يمدهي تعدادها فالمدح يقصر عن بلوغ المقصد يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي يا سيد السادات جئتك قاصدا أرجو حماك فلا تخيب مقصدي يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي
قد حل بما قد علمت من الآذى والظلم والضعف الشديد فأسعدي يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي ما لي سواه بلديك وصيلة فمن علي بفضل جودك أسعدي يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي إني نزيلك والنزيل لديك يا خير الأنام بكل خير يغتدي يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي فعليك منا كل وقت دائما أزكى الصلاة مع السلام سرمدي يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي وعلى صحابتك الكرام جميعهم والتابعين لهم بخير فاجهدي يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي അൽഹംദുലില്ലാഹ്. ബഹുമാനപ്പെട്ട മുഅ്മിനീങ്ങളെ, നമ്മുടെ മങ്കൂസ് മൗലിദിൻ്റെ ഇന്നത്തെ പാരായണം നമ്മൾ അൽഹംദുലില്ലാഹ് ഇവിടെ നിർത്തുകയാണ്. പിന്നെ ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് സൂറത്തുൽ ഇഖ്ലാസ്, ഖുൽ ഹുവല്ലാഹു അഹദ് സൂറത്ത് 3 വട്ടം, പിന്നെ സൂറത്തുൽ ഫലക്ക്, സൂറത്തുൻ നാസ് ഓതിയിട്ട് ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് ദുആയിലേക്ക് കടക്കാം. അല്ലാഹു തആല നമ്മുടെ ഈ ഇരുത്തം അല്ലാഹുവിൻ്റെ പൊരുത്തത്തിലാക്കി സ്വീകരിക്കുമാറാവട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الحمد لله رب العالمين. اللهم صل وسلم وبارك على رسولك سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والبليات وتسلمنا بها من جميع الأسقام والآفات وتطهرنا بها من جميع السيئات وتغفر لنا بها جميع الخطيئات وتقضي لنا بها جميع الحاجات وترفعنا بها عندك أعلى الدرجات وتبلغنا بها قصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات. اللهم إنا نتوسل
അസ്അലു ഇലൈക ബിസ്മിക്കൽ അളീം വബിജാഹി നബിയിക്കൽ കരീം വവലിയിക്കൽ അളീം അൻ തുകഫിറ അന്ന ദുനൂബ് വതസ്തുറൽ ഉയൂബ് വതുഹസ്സിനൽ അഖ്ലാഖ് വതുവസ്സിഅൽ അർസാഖ് വതശ്ഫിയൽ അസ്ഖാം വതുആഫിയൽ ആലാം വഅൻ തദ്ഫഅ അന്ന വഅൻ അഹ്ലി ബലദിനാ വബൈതിനാ ഹാദാ സുമ്മൻ നാഖിഅ വദ്ദാഅൽ ഖാമിഅ വൽവബാഅൽ ഖാതിഅ ഇന്നക മുജീബുൻ സാമിഅ വഅൻ തസ്രിഫ അന്ന الطاعون والبلاء وتعصمنا من إنزال قهرك والوباء واحتجبنا بنورك من شر عدونا وشر الملعون ومن شر الوباء والطاعون اللهم لا تؤاخذنا بسوء أفعالنا ولا تهلكنا بخطايانا اللهم إنا نسألك أن تعيذنا من عذاب القبر وتؤمننا من الفزع الأكبر وتنجينا عن دار البوار وتسكننا الفردوس من دار القرار بحق محمد وآله الأبرار أرحم الراحمين يا كرنيل ربي الرحمن يا رحيم يا ودوداയ ഖുദ്ദൂസായ ജലാലായ റബ്ബേ അല്ലാഹുവേ പടച്ചവനെ ഞങ്ങളുടെ ഒരുമിച്ച് കൂടൽ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ റഹ്മാനായ റബ്ബേ വിശുദ്ധമായ റബീഉൽ അവ്വൽ മാസത്തിന്റെ പുണ്യമായ നബിദിന രാവിലാണ് ഞങ്ങളുള്ളത്. നീ ഖബൂലാക്കണേ അല്ലാഹ്. നാളെ നബിദിനമാണ്, മീലാദ് ദിനമാണ് റബ്ബേ, നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ പരിശുദ്ധമായ റബീഉൽ അവ്വൽ മാസത്തിന്റെ രണ്ടാമത്തെ വെള്ളിയാഴ്ച രാവിലാണ് ഞങ്ങളുള്ളത്. നാളെ വെള്ളിയാഴ്ച പകൽ റഹ്മാനെ ഞങ്ങൾക്ക് വലിയ സന്തോഷത്തിന്റെ നിമിഷങ്ങളാണ് റഹ്മാനെ, ഞങ്ങൾക്ക് വലിയ ആഹ്ലാദത്തിന്റെ നിമിഷങ്ങളാണ്. മുത്തുനബി മുഹമ്മദ് മുസ്തഫ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ജന്മദിനം കൊണ്ട് അനുഗ്രഹീതമായ പുണ്യമായ നിമിഷങ്ങൾ ഇതാ ഞങ്ങളിലേക്ക് വരുകയാണ്. നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ, നീ ഖബൂലാക്കണേ അല്ലാ റഹ്മാനെ. ഇന്ന് ഞങ്ങൾ ചൊല്ലിയ മൗലിദ് നീ പൂർണ്ണമായും ഖബൂലാക്കണേ അല്ലാ. അതുപോലെ കഴിഞ്ഞ ദിവസങ്ങളിൽ ഞങ്ങൾ ചൊല്ലിയിട്ടുണ്ട് റഹ്മാനെ. പടച്ചവനെ, എന്തെങ്കിലും ഈ മൗലിദിൽ ഞങ്ങൾ ചൊല്ലിയതിൽ പറഞ്ഞതിൽ എന്തെങ്കിലും കുറവുകൾ ഉണ്ടെങ്കിൽ, കുറ്റങ്ങൾ ഉണ്ടെങ്കിൽ നീ എല്ലാം പരിഹരിച്ച് ഖബൂലാക്കണേ അല്ലാ. ഇതിന്റെ എല്ലാം ഇതിൽ സവാബ് ഞങ്ങളുടെ കരളിന്റെ കരളായ മുത്തു റസൂലിന് നീ എത്തിച്ചു കൊടുക്കണേ അല്ലാ. മുഴുവൻ സ്വഹാബിമാർക്കും, മുഴുവൻ അമ്പിയാക്കന്മാർക്കും, മൗലിയാക്കന്മാർക്കും, ശുഹദാക്കന്മാർക്കും റഹ്മാനെ, ഞങ്ങളിൽ നിന്നും മരണപ്പെട്ടു പോയ ആരെല്ലാം ഉണ്ടോ എല്ലാവർക്കും ഇതിന്റെ പ്രതിഫലം എത്തിച്ചു കൊടുക്കണേ അല്ലാ റഹ്മാനെ. മുത്തുനബിയെ സ്വപ്നം കാണാൻ ഞങ്ങൾക്ക് തൗഫീക്ക് നൽകണേ അല്ലാ. ആ മുത്തുനബിയെ ഒരുപാട് കണ്ട് സ്നേഹിക്കാൻ നീ തൗഫീക്ക് തരണേ അല്ലാ റഹ്മാനെ. ഈ പരിശുദ്ധമായ രാവ്, പുണ്യമായ ഈ മീലാദ് രാവ്, നബിദിന രാവ്, വെള്ളിയാഴ്ച രാവ് അല്ലാഹു, ഈ രാവിന്റെയും നാളെ പകലിന്റെയും ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളുടെ എല്ലാ കാര്യങ്ങളും നീ ഏറ്റെടുത്ത് നടത്തി തരണേ അല്ലാ. പ്രയാസ പ്രശ്നങ്ങൾ മാറ്റി തരണേ അല്ലാ. സങ്കടങ്ങൾ ദൂരീകരിക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, വായിച്ചാൽ തീരാത്ത തരത്തിൽ ഒരുപാട് ഉമ്മമാരും ഉപ്പമാരും കമന്റ് എഴുതുന്നുണ്ട് അല്ലാഹുവേ. ആരെല്ലാം എന്തെല്ലാം ഓരോ ഉമ്മമാരും വിഷമങ്ങൾ പറഞ്ഞ് കമന്റ് എഴുതുന്നത് ഒരുപാട് സമയം കൊണ്ടാണ് റബ്ബേ. അവരുടെ ആ വിഷമങ്ങൾ നീ മാറ്റിക്കൊടുക്കണേ അല്ലാ. ഹലാലായ മുറാദ് ഹസുലാക്കി കൊടുക്കണേ അല്ലാ. ഉസ്താദ് ഞങ്ങൾക്ക് കമന്റ് ഒന്നും എഴുതാൻ അറിയില്ല എന്ന് പറഞ്ഞവരുണ്ട് റഹ്മാനെ, അവരെയും നീ ഖബൂലാക്കണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ വീടുകളിൽ രോഗികളായി കഴിയുന്നവരുണ്ട്, അതുപോലെ തന്നെ ബുദ്ധിമുട്ടിൽ കഴിയുന്നവരുണ്ട്, ഓപ്പറേഷൻ കഴിഞ്ഞവരുണ്ട്, അതുപോലെ തന്നെ ഒരുപാട് സർജറിക്ക് വിധേയമാകാൻ ഡേറ്റ് കിട്ടിയവരുണ്ട്. എല്ലാവരുടെയും എല്ലാ കാര്യങ്ങളും ഈ പുണ്യമായ രാവിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് നീ എല്ലാം സലാമത്താക്കി കൊടുക്കണേ അല്ലാ, റാഹത്താക്കി തരണേ അല്ലാ. എല്ലാവിധ ഖൈറും ബർക്കത്തും ഞങ്ങൾക്ക് ഏറ്റവും നൽകണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ ദുആഇനെ സ്വീകരിക്കണേ അല്ലാ. മുത്ത് റസൂൽ ഞങ്ങളെ നോക്കുന്ന അവസ്ഥ തരണേ അല്ലാ. മുത്ത് നബി മുഹമ്മദ് മുസ്തഫ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ അല്ലാഹുവേ മൗലിദ് മാസമാകുന്ന ഈ മാസത്തിൽ ഞങ്ങൾ ചൊല്ലിയ അല്ലാഹുവേ മൗലിദ് സ്വീകരിക്കണേ അല്ലാ. മറ്റു ദിക്ർ ഔറാദുകൾ ഖബൂലാക്കണേ അല്ലാ. സ്വലവാത്തുകൾ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. അർഹമായ പ്രതിഫലം ഞങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും നീ നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ പടച്ചവനെ, ആ മുത്ത് റസൂലിന്റെ കൂടെ സ്വർഗ്ഗത്തിൽ ഒരുമിക്കാനുള്ള മഹാസൗഭാഗ്യം ഞങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ പടച്ചവനെ, ജീവിതത്തിൽ ഒരുപാട് അബദ്ധങ്ങൾ ചെയ്തു പോയവരാണ്, എല്ലാം നീ വിട്ടുപുറത്ത് മാപ്പാക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ പടച്ചവനെ, റഹ്മാനായ റബ്ബേ, വദൂദായ അല്ലാ, സത്താറായ അല്ലാ, ജീവിതത്തിൽ ഞങ്ങൾക്ക് ഒരുപാട് മുറാദുകളുണ്ട്. എല്ലാ ഹലാലായ മുറാദും നീ ഹാസിലാക്കി തരണേ അല്ലാ. അല്ലാഹുവേ പടച്ചവനെ, എല്ലാ വിഷമ പ്രയാസങ്ങളും നീ ദൂരീകരിക്കണേ അല്ലാ. റബ്ബേ, ഞങ്ങളിൽ നിന്നും മരണപ്പെട്ടു പോയ മുൻഗാമികൾ റഹ്മാനെ, ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കൾ, ഭാര്യ, സന്താനങ്ങൾ, ഭർത്താക്കന്മാർ, കൂട്ടുകാർ, നാട്ടുകാർ റഹ്മാനെ, എല്ലാവർക്കും നീ മഗ്ഫിറത്ത് കൊടുക്കണേ അല്ലാ, മർഹമത്ത് കൊടുക്കണേ അല്ലാ. അവർക്കും ഞങ്ങൾക്കും സ്വർഗം നൽകണേ അല്ലാ. സ്വർഗത്തിൽ
മുത്തു റസൂലിന്റെ ചാരയിരിക്കാനുള്ള മഹാ സൗഭാഗ്യം തരണേ അല്ലാ. അല്ലാഹുവേ പടച്ചവനെ, ഈ മാസത്തിൽ ഞങ്ങൾ ചെയ്യുന്ന എല്ലാ അമലുകളും നീ ഖബൂലാക്കണേ അല്ലാ. അല്ലാഹു ഞങ്ങളുടെ മൗലിദ് ചൊല്ലിയ ഒരുപാട് ദിക്റൗറാദുകൾ ചൊല്ലുന്ന ഉമ്മമാര് ഉപ്പമാര് നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. ഞങ്ങളെ ആരെയും നീ പാഴാക്കി കളയല്ലേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ പടച്ചവനെ, ജീവിതത്തിൽ ഒരുപാട് സങ്കടങ്ങളുള്ളവരാണ്, കടങ്ങളുള്ളവരാണ്, രോഗങ്ങളുള്ളവരാണ്, പ്രതിസന്ധികളുള്ളവരാണ്, ദുഃഖങ്ങളുള്ളവരാണ്. എല്ലാം നീ മാറ്റിത്തരണേ അല്ലാ. കടങ്ങൾ മാറ്റിത്തരണേ അല്ലാ. കടങ്ങൾ വീട്ടാനുള്ള വഴി തുറന്നു തരണേ അല്ലാ. രോഗങ്ങൾക്ക് ശിഫാ കൊടുക്കണേ അല്ലാ. മാരകവുമല്ലാത്തതുമായ ക്യാൻസർ പോലെ മറ്റു രോഗങ്ങളെ തൊട്ടെല്ലാം കാക്കണേ അല്ലാ. ആർക്കെല്ലാം ബാധിച്ചിട്ടുണ്ടോ നീ ശിഫാ കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ പടച്ചവനെ, വീടില്ലാത്തവർക്ക് ഖൈറായ വീട് കൊടുക്കണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ മക്കളുടെ പരീക്ഷകൾ നടക്കുകയാണ് റബ്ബേ. പലതും കഴിഞ്ഞു, പലതും വരാനുണ്ട് റഹ്മാനെ. ഉന്നതമായ വിജയം കൊടുക്കണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ മക്കളെ സ്വാലിഹ്യങ്ങളാക്കി തരണേ അല്ലാ. സ്വാലിഹാത്തുകളാക്കി വളർത്തണേ അല്ലാ. മക്കളുടെ ഉയർച്ചയും വളർച്ചയും കണ്ട് സന്തോഷിക്കുന്ന നല്ല ഉപ്പമാരിൽ ഉമ്മമാരെ ഞങ്ങളെ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാ. അല്ലാഹുവേ പടച്ചവനെ, ഞങ്ങളൊക്കെ വാഹനങ്ങളിൽ സഞ്ചരിക്കുന്നവരാണ്. അപകട മരണങ്ങളെ തൊട്ട് കാക്കണേ അല്ലാ. ആക്സിഡന്റുകളെ തൊട്ട് കാക്കണേ അല്ലാ. അല്ലാഹു ഞങ്ങളുടെ മരണശേഷം ഞങ്ങളുടെ ശരീരം പോസ്റ്റ്മോർട്ടം ചെയ്യുന്ന ഒരവസ്ഥ വരുത്തല്ലേ അല്ലാ. അല്ലാഹുവേ, എപ്പോഴാണ് മരിക്കുക എന്നറിയില്ല. മരിക്കുന്ന സമയത്ത് കലിമ ചൊല്ലി മരിക്കാനുള്ള മഹാ സൗഭാഗ്യം തരണേ അല്ലാ. ലോക മുസൽമാന് നീ പുറത്തു കൊടുക്കണേ അല്ലാ. ലോക മുഅ്മിനീങ്ങൾക്ക് അല്ലാഹുവേ സമാധാനവും ശാന്തിയും കൊടുക്കണേ അല്ലാ. ഇന്ത്യൻ മുസൽമാനെ നീ കാക്കണേ അല്ലാ. ഗസയിലെ ഫലസ്തീനിലെ മുഅ്മിനീങ്ങൾക്ക് നീ ഖൈർ കൊടുക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ പടച്ചവനെ, ഈ സദസ്സിൽ വെച്ച് ദുആരക്കാൻ നിരവധി അനവധി സഹോദരിമാര് സഹോദരങ്ങൾ അല്ലാഹുവേ കമന്റിലൂടെ അല്ലാതെ നേരിട്ടും കണ്ടുമൊക്കെ പറഞ്ഞു ഒരുപാട് ദുആ വസിയത്ത്, നൂറു നീറുന്ന പ്രശ്നങ്ങളാണ് പലർക്കും ഉള്ളത്. ആർക്കെല്ലാം എന്തെല്ലാം കാര്യങ്ങളുണ്ടോ എല്ലാ കാര്യങ്ങളും നീ സലാമത്താക്കി കൊടുക്കണേ റബ്ബേ. ആരെല്ലാം ദുആ ചെയ്യാൻ പറയുന്നിട്ടുണ്ടോ റഹ്മാൻ, അവരുടെ പേരും വിവരങ്ങളെല്ലാം നിനക്കറിയാം. നിന്നിലേക്ക് ഏൽപ്പിക്കുകയാണ്. അവരുടെ എല്ലാ കാര്യങ്ങളും നീ എളുപ്പത്തിലാക്കി കൊടുക്കണേ അല്ലാ. വിഷമ പ്രയാസങ്ങൾ ദൂരീകരിക്കണേ അല്ലാ. മനസ്സിന്റെ മുറാദ് നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണേ അല്ലാ. എല്ലാവിധ ഖൈറും സന്തോഷവും ഞങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, മുത്തുനബി മുഹമ്മദ് മുസ്തഫ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ചാരെ അല്ലാഹുവേ സ്വർഗ്ഗത്തിലിരിക്കാനുള്ള മഹാ സൗഭാഗ്യം ഞങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും നൽകണേ അല്ലാ. ഈ മാസം ഒരുപാട് മൗലിദിൽ പങ്കെടുക്കാനും അല്ലാഹുവേ അതുപോലെ തന്നെ സ്വലാത്തുകൾ ഒരുപാട് കണ്ട് ചൊല്ലാനും തൗഫീഖ് തരണേ അല്ലാ. റബ്ബനാ തഖബ്ബൽ മിന്നാ ഇന്നക അന്തസ് സമീഉൽ അലീം വതുബ് അലൈനാ ഇന്നക അന്തത് തവ്വാബുർ റഹീം. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ വൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ ബിഫദ്ലി സല്ലല്ലാഹു على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم. അൽഹംദുലില്ലാഹ്, ഇൻഷാ അല്ലാഹ് നാളെയും നമ്മുടെ മൗലിദിന്റെ മജ്‌ലിസ് ഉണ്ടാകും. കഴിയുന്ന എല്ലാവരും പങ്കെടുക്കുക. ഇത് രാത്രി മാത്രമല്ല പകലിലും നിങ്ങൾക്ക് പങ്കെടുക്കാം. ഇന്നിപ്പോൾ രാത്രി പങ്കെടുക്കാൻ പറ്റാത്തവർക്ക് പകലിലും ഏത് സമയത്ത് വേണമെങ്കിലും നമ്മുടെ മജ്‌ലിസിൽ പങ്കെടുക്കാം. അൽഹംദുലില്ലാഹ്, അല്ലാഹു തആല സ്വീകരിക്കട്ടെ. അർഹമായ പ്രതിഫലം നമുക്ക് എല്ലാവർക്കും തരട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവർക്കും വേണ്ടി ദുആ ചെയ്തിട്ടുണ്ട്. ഇനിയും ദുആരക്കും അല്ലാഹു തആല നമ്മളെല്ലാവരെയും ഖബൂലാക്കട്ടെ. അപ്പോൾ നാളത്തെ മജ്‌ലിസിൽ നമുക്ക് കാണാം ഇൻഷാ അല്ലാഹ്. അതുവരേക്കും അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി തആല വബറകാതുഹു.